مولانا امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا قائم یا دائم یا فرد یا وتر یا احد یا صمد یا سند یا مستند یا من لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ الٰہی مجلس عزا قبول فرما۔ مومنین مومنات دا ٹرایا عبادت شمار فرما۔ بانیان مجلس میرے بھراواں بزرگاں دی پھوڑی وچھائی لنگر نیاز طعام سئیں محنت عزاداری شمار فرما۔ مالک ذکر دے صدقے بانیان مجلس دے جملہ مرحومین دے درجات بلند فرما۔ ذکر دے صدقے مالک جو حاضر ٻیٹھن گناہان صغیرہ و کبیرہ معاف فرما۔ تنگ دستاں دے حال تے رحم فرما۔ بیماراں کوں شفائے کلی عطا فرما۔ سکدیاں جھولیاں کوں صاحب اولاد فرما۔ مذہب حقہ دا بول بالا فرما۔ دشمنان عزاداری، دشمنان حسینیت کوں نیست و نابود فرما۔ ملک پاکستان اور مقامات مقدسہ دی محافظت فرما۔ ڈھیر سارے ٻیٹھے ہو، ہر عزادار اپݨے آپ تے اوجب سمجھ کے آمین آکھے۔ مالک ہادی برحق حجت دوراں، حقیقی بقیۃ اللہ، حقیقی آیت اللہ دا جلد ظہور فرما۔ اساں گناہگاراں کوں، پر تقصیراں کوں، خطا کاراں کوں انہاں دی پاک نعلین دے بوسے دے قابل بݨا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم والسمیع البصیر۔ صلوات بلند آواز نال پڑھو۔ ٹھیک ہے بابا۔ مالک تہاݙا ٹرایا قبول فرماوے۔ سرکار تہاکوں ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرماوے۔ میں حقیر دی نوکری میرے بھراواں ذاکراں دا پڑھیا۔ سئیں پاک اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرما۔ رسول اکرم دی زندگی ݙو شہراں اچ زیادہ گزری ہے۔ ہک شہر مکہ، ݙوجھا شہر مدینہ۔ رسول پہلے مکے رہندے ہن، لوگاں تکلیفاں ݙتیاں۔ رسول ہجرت کر کے مدینے آ ڳئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے بابا، میں آپ سلوا لیندا کھڑا۔ اڄ 28 رجب ہے تے میں پوری مجلس تہاکوں وچھوڑے دی ملکہ سئیݨ تے سݨینداں۔ ٹھیک ہے جی، جتھاں وی ٻیٹھے ہو، میکوں پتہ ہے تساں ذکر سݨݨ آئے ٻیٹھے۔ رسول مکہ چھوڑ کے مدینے آ ڳئے۔ 10 سال مدینے چ گزارے، اللہ دا پیغام آ ڳیا۔ میرا سوہݨا حبیب، میں اللہ پیا آہداں، دوبارہ لشکر تیار کر، مکے تے حملہ کر۔ میں اللہ چاہنداں، دوبارہ مکے کوں فتح کر۔ مہربانی سرکار، آباد رہو جی۔ بسم اللہ بابا۔ اللہ دے رسول نے لشکر تیار کیتا، مکے تے حملہ کیتا، مکے کوں فتح کیتا۔ اللہ قرآن دی آیت بھیجی، انا فتحنا لک فتحا مبینا، میں تیݙے واسطے مبین، واضح فتح دا انتخاب کیتا ہے۔ میرے وطن دے خانہ سرداراں ہو، جلے مکے کوں اللہ دے رسول نے فتح کیتا، مکے دے قبیلاں دے سرداراں نے، جڑے قبائل ہن نا مکے دے، انہاں دے جڑے قبیلاں دے سردار ہن، انہاں اللہ دے رسول دے ہتھ تے بیعت کیتی۔ بھائی جان، چاچا جی، دائرہ اسلام وچ داخل تھی ڳئے مکے دے قبیلاں دے سردار، یعنی سردار داخل ہویا تاں اوندا قبیلہ سارا داخل ہو ڳیا۔ انہاں قبیلاں وچوں ہک قبیلہ ہئی قبیلہ بنو تمیم۔ بھئی غلام علی خان مولا دے ذاکر، میں توں ہزاراں درجے بہتر پڑھݨ والے۔ تاریخ آلا لکھدا ہے کہ ایندا ناں ہئی طلحہ بن عبداللہ تمیمی۔ ایں جیلے اللہ دے رسول دے ہتھ تے بیعت کیتی، دائرہ اسلام وچ داخل تھئے۔ رسول ایکوں ہاں نال لا کے ایندی پیشانی تے بوسہ ݙے کے آہدن، اڄ ٻہوں خوش ہاں، میݙا دل چاہندا ہے توں منگیں ہا، میں ݙیواں ہا۔ سارے ٻلائے، سارے حیدری۔ مہربانی جی، اللہ آباد رکھے۔ ڳالھ سݨو، امام حسین دے ذاکر دی ذاتی ٹکے دی اوقات ہی کونی۔ اے میں حلفاً تے قسماً کھڑا آہداں۔ اے ساݙے سارے نخرے، اے ساݙے ساریاں پروازاں، اے صرف تہاݙی دعا دا صدقہ ہن۔ ورنہ تاں ساݙی کیا اوقات ہے؟ ہک ٹکے جوڳی وی، چلو میں کہیں دا نہ آہداں، میں اپݨا آہداں، میݙی ہک ٹکے دی اوقات ہی نہیں، اگر میں امام حسین دا ذاکر نہ ہوواں تاں۔ أنا یکفی فی الدارین لأنی أنا ذاکر الحسین، کہ میں زمانے اچ واحد تے یکتا ہاں، کیوں؟ میں حسین دا ذاکر ہاں۔ ناراض تاں نہیں وے تھیندے پئے نوکر دی؟ اڄ توں کجھ منگ، میں تیکوں عطا کراں۔ غلام علی خان، مرشد زادہ مولا دے ٻئے ذاکر، میں اشارے نال گزرداں، چاچا میں ݙیہداں کتنی قدر کریندے ہو۔ جیلے رسول فرمائے نا جو توں کجھ منگ تے میں تیکوں ݙیواں، ادب دا سر جھکا کے ہتھ ٻنھ کے کھڑا آہدے، اللہ دا رسول، او زبان چنڳی نہیں ہوندی جیڑھی تیݙے سامݨے ٻولے۔ ہاں، ہاں، سمجھ آوے تاں دعا کر چھوڑے، حیدری۔ او زبان چنڳی نہیں ہوندی جیڑھی تیݙے سامݨے۔ مولا جو مناسب سمجھدے ہو عطا چا کرو۔ سرکار فرمایا، میں تیݙے اتے ݙو دان کرݨا چاہناں۔ سرکار کیڑھے کیڑھے؟ فرمایا، اڄ دے بعد میݙی جیڑھی فوج ہے نا، فوج، ایندے ہک دستے دا توں سپہ سالار ہیں۔ ڳالھاں دل دی تختی تے نقش کرݨی ہے نوکر دی۔ اور ݙوجھا سرکار فرمایا کہ جیڑھے میرے دین اسلام دے مبلغ ہن، انہاں وچوں ہک مبلغ توں ہیں۔ فوج دا سپہ سالار بݨایا اور دین دا مبلغ بݨایا۔ کیکوں؟ طلحہ بن عبداللہ تمیمی کوں، مکے دے رہائشی کوں، فتح مکہ دے موقع تے۔ فوج دا سپہ سالار بݨ ڳئے، اللہ دے دین دا، رسول دے طرفوں مبلغ بݨ ڳئے۔ چاچا عابد، اے مبلغ ونڄے نا، مدینے دے مضافات اچ، نشیب و فراز اچ ونڄ کے اللہ دے دین دی تبلیغ کرے نا، تے جیلے شامی ولن ہا، سارے آندے تے رسول کولوں ہن۔ رسول ساراں دا ٻہہ کے استقبال کرے ہا۔ جݙاں طلحہ آندا ہا، اللہ دا نبی اٹھی کھڑدا ہا۔ ڳالھ میں کائنات دی قیمت دی کرݨا چاہناں، توجہ شرط ہے بھائی۔ سردار صاحب، اللہ دا رسول ایندے استقبال اچ اٹھی کھڑدا ہے۔ ہک ݙینہہ پچھے، سرکار کوئی خاص وجہ ہے؟ بھئی ٻئے وی تاں مبلغ ہن، انہاں دا ٻہہ کے استقبال کریندے وے، جݙاں میں آنداں تساں اٹھی کھڑدے وے۔ سرکار فرمایا، تیرے استقبال اچ نہ اٹھدا۔ بس میں اتھاؤں ٹرن پیا گھنداں اپݨی مجلس دا۔ بس ڳالھ تہاکوں سمجھ آ ڳئی ہے، میں ہݨ مڑیندا پیاں مہار کوں۔ میں تیݙے استقبال اچ نہ اٹھدا، کوئی ہور وجہ ہے۔ سرکار کیڑھی وجہ ہے؟ فرمایا، کجھ عرصے دے بعد اللہ تیکوں ہک دھی عطا کریسی۔ دھی تیݙی ہوسی، امانت اساں 14 دی ہوسی۔ اے اوندی وجہ ہے میں تیݙے استقبال اچ اٹھی کھڑاں۔ نگاہ میرے پاسے راہوے بھئی۔ اس تیݙی دھی دی وجہ توں میں اٹھی کھڑداں۔ سرکار میݙی دھی، امانت تہاݙی؟ فرمایا جی۔ میں محمد ٹر ویساں، یاد رکھیں، ہک تاں میں ناں رکھ چھوڑا تیری دھی دا، ݙوجھا امانت اساں 14 دی ہے۔ تربیت تاں میکوں پتہ ہے، تے پاک تے طاہر اوندی کرنی ہے، مگر میں رسول دی ڳل یاد رکھیں، اوندے پردے دا خاص خیال رکھیں۔ کیوں؟ او امانت اساں 14 دی۔ مولانا کیا تجویز فرمایا وے؟ فرمایا، میں تیری بیٹی دا ناں رکھی وینداں ام اسحاق۔ مولا تے امانت وصول کون کرݨ آسی؟ فرمایا، میں نہ ہوساں، علی نہ ہوسی، حسن نہ آسی، میرا چھوٹا پتر حسین آسی۔ میں عقد بھی کیتی وینا۔ سمجھ آندی پئی ہے گزارش دی؟ اللہ دے رسول ٹر ڳئے۔ ڈھیر سارے عرصے دے بعد اللہ دھی عطا کیتی، رسول دا ݙتا ہویا ناں رکھیا، رسول دے سلام دعا ݙتے۔ زمانہ گزر ڳیا، بیٹی شباب دی عمر اچ قدم رکھا، علیحدہ ونڄ کے روویا۔ رسول آہدا، اے امانت ساݙی ہے۔ میری بیٹی جوان ہے، رب ڄاݨے اپݨی امانت ہاشمی وصول کݙاں وصول کریسن۔ ہک رات رو کے جو ستے تے سویرے اٹھے، دھکل باب تھئے دروازے تے۔ جناب محمد حنفیہ حاضر ہن۔ فرمایا، میں حسین دے طرفوں قاصد بݨ کے آیاں۔ او ویلا آ ڳئے، اساں اپݨی امانت حسین واسطے وصول کرݨا چاہندے۔ میں تاں لفظ ڈھال ڈھال کے کھڑا پڑھدا تاکہ سمجھ ہی آ ونڄے۔ میں راہواں بھی ادب دے دائرے۔ بس ݙولی ٹر پئی، برات ٹر پئی۔ مکے چ ݙولی میری سیݨ دی، عقد ہو ڳیا مظلوم کربلا نال سیݨ ام اسحاق دا۔ مکے دی رہائشی طلحہ بن عبداللہ دی تمیمی، رشتہ رسول کر ڳیا، نام بھی رسول رکھ ڳیا۔ اے اڄ کل بھی رواج ہے نا، جیلے بھرڄائی آوے نا ویڑھے دے وچ، تے جیڑھے گھوٹ دیاں بھیݨاں ہوندیاں نا، قرآن دا سایہ کر کے اوندا استقبال کریندیاں۔ حسین دیاں بھیݨاں قرآن دے سائے تلے بھرڄائی دا استقبال کیتا۔ حجرے اچ گھن آئیاں، ترائے چار ݙیہاڑاں گزریاں تے ہک ݙینہہ سیݨ ام اسحاق پچھیا، حسین، تیݙی ماں زہرا دی قبر کتھاں ہے؟ فرمایا، زیادہ دور کوئی نہیں، زیارت کرنی؟ جی ہاں سردار، زیارت ہی کرنی ہے تے کجھ منگݨا ہی ہے۔ فرمایا، سامݨے جنت البقیع ہے، جݙاں رات دی تاریکی ودھ ویسی تیکوں ماں دی قبر تے گھن ویساں، زیارت ہی کریں، جو منگݨا ہووی منگیں۔ رات لہہ پئی، اندھارا ودھ ڳیا، حرم دا ہتھ نپ کے ماں دی قبر تے حسین گھن آئے۔ سراندی انہیں ٻیٹھی، پواندی ٻہہ کے پئی آہدی ہے، تیݙا شکریہ ادا کرݨ آئی ہاں۔ تیں میکوں اپݨی نونہہ بݨائے، ادھ رات لے میں تیݙے کول کجھ منگݨ آئی ہاں، ݙیسیں؟ قبر چاچا عابد خان ایراں تک محمد دی زخمی دھی دی ہل ڳئی۔ قبر اچوں ویݨ ہے، کے منگݨا چاہندی ہے؟ آہدی پچھݨ ایہو کجھ آئی ہاں، کیا میݙے حصے اچوں حسین دی اولاد ہوسی؟ ہاں ہاں، سمجھ آ ونڄے تاں ہے کر چھوڑے یا۔ کیا میݙے حصے اچ حسین دی کوئی اولاد ہوسی؟ جیڑھے بندے قبر دیاں کندھاں اچ ہی اکبر دے بابے کوں رووݨا ہے نا، او بندہ سر چاوے۔ بی بی آہدی ہے، توں منگݨ آئی ہے تاں سݨ، میں وعدہ پئی کریندی ہاں، میݙیاں جتنیاں حسین دیاں دھیاں ہوسن نا، جتنیاں، انہاں دا ناں حسین صرف میݙے ناں تے رکھسی۔ توں ادھ رات لے میݙے کول منگݨ آئی ہیں، مکے دی وسدی ہیں، تے میں بتول کول منگئی، میں آہدی پئی ہاں، جیڑھی اللہ تیݙے بطن اچوں میݙے پتر حسین کوں دھی ݙیسی نا، اوندا ناں ہی میݙا ناں ہوسی، اوندی ساری شکل ہی میں زہرا دی ہوسی۔ قبر اچ ویݨ پئے آندے نو، ٹرسی تاں زہرا لڳسی، او ٻلیسی تاں بتول لڳسی۔ شکریہ ادا کر کے، مہربانی بابا اللہ، شکریہ ادا کر کے گھر والے۔ 51 ہجری اچ میری سیݨ دی ݙولی آئی ہے امام حسین دے گھر۔ ٹھیک 2 سالاں بعد 53 ہجری اچ اللہ ایں سئیݨ دی جھولی آباد کیتی۔ امام حسین کوں اللہ نے بیٹی عطا کیتی۔ ماء دے ناں تے ناں رکھیا، کیونکہ مولا دے سارے پتراں دا ناں پیو دے ناں تے، دھیاں دا ناں ماء دے ناں تے۔ فرق واسطے لاحقہ ݙتا، امتیاز واسطے فاطمہ، نام لاحقہ صغریٰ۔ اڄ 28 رجب ہئی نا، میں اسے دی مناسبت نال بی بی the غربت دے ݙو ویݨ کرݨا چاہنداں۔ بس تہاݙا دل بݨ ڳئے، میں ویݨ دے قریب ہاں، میں اپݨے بھراواں سوہݨاں کوں ممبر ݙیواں۔ فاطمہ صغریٰ نام رکھیج ڳیا۔ چاچا عابد، اے قبر حسین ہے، میݙی ݙاڑھی نہیں لتھی تے میں تہاݙے کول دعا گھنݨ لڳاں۔ خدا دی قسم ہے، اتنے ݙکھ ہن میݙی سئیݨ دے، اتنے ݙکھ ہن کہ ہک ہک ݙکھ تے روح تھیندا ہے، بندہ ٹکراں مار مار کے مر ونڄے۔ آ تیکوں ݙکھ ݙسیناں، ہے آپ ودا پنے، ٹھیک ہے نا، 1 سال دی ہئی یا 2 سالاں دی، میݙی سئیݨ یتیم تھی ڳئی۔ 1 سال دی ہئی یا صرف 2 سالاں دی۔ میں تیرے سامݨے بی بی دے ݙکھاں دی کتاب کھول کے رکھݨا چاہنداں۔ 2 سالاں دی ہئی زیادہ توں زیادہ، غلام علی خان، میری سئیݨ یتیم تھی ڳئی۔ سئیݨ ام اسحاق تھی ڳئے بیمار، نحیف ہو ڳئے، کمزور ہو ڳئے۔ آخری ویلے سئیݨ دا، امام حسین کول آ کھڑے۔ ام اسحاق، میکوں پتہ ہے تہاݙا آخری ویلے۔ توں مکے چوں ٹر کے آئی ہیں، ڈھیر سارا عرصہ میݙی خدمت کیتی وی، تیں میݙے کول کجھ نہیں منگا۔ اڄ میݙا دل ہے کجھ منگیں ہا، میں ݙیواں ہا۔ نحیف تے کمبدے ہوئے ہتھ جوڑ کے پئی آہدی ہے، اکبر، ماء سݙیندا ہے۔ تیݙی اولاد دی ماء بݨی ہاں، تیݙا حرم ہاں، رسول رشتہ کیتا، بتول نونہہ بݨایا۔ میں ہور کیا منگاں؟ فرمایا، کجھ جو نوی منگا۔ اڄ تاں کجھ منگ۔ جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، تہاݙی منت کریناں، ہے کر چھوڑیں۔ جیلے فرمائے نا جو میݙا دل ہے کجھ منگ، تاں عابد خان، بی بی سڄے ݙٹھے، وت کھٻے ݙیکھ کے آہدی، اکبر ٻچڑا کھڑے ہیں؟ ہاں اماں، میں کھڑاں۔ بی بی آہدی، ونڄ ݙیکھ ہاں، بھیݨ جاڳدی ہے یا سم ڳئی؟ میں بھیݨاں دے پردے قربان کر چھوڑاں۔ علی اکبر آ کے ݙٹھے، اماں میݙی بھیݨ سم ڳئی۔ فرمایا، ستی کوں چائی آ، متاں ستی جاہ یتیم تھی ونڄے۔ ان علی اکبر ستی ہوئی بھیݨ کوں نا، سئیݨ صغریٰ نندر اچ ہن۔ ان جا کے نا، ہاں نال لا کے اپݨے سینے توں جدا کر کے نا ماء دے بازو تے سمائے۔ دھی آئی ہے ماء دے کول، حسین ݙیہدا کھڑے۔ ہݨ بی بی ہتھ جوڑن، سردار وارث، ارادہ کوئی نہیں، حکماً آکھاوے۔ ہݨ اجازت ہے میں منگاں؟ سݨدے ہو جملہ یار، جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، میں منگاں؟ حسین آہدن، میں تاں تیݙے انتظار اچ کھڑاں، منگ۔ آہدی ہے، ایہو کجھ منگدی ہاں، زندگی ساری دی خدمت دا صلہ، ٻیا کجھ ہی نہ منگدی، ایہو کجھ منگدی ہاں، سردار میݙے بعد میݙی دھی نہ رووے۔ امام دی ڈھاہ نکلی تے رو کے فرمایا، واسطہ لیساں۔ ہاں ہاں، ہݨ ہے کیتی وے جیویں تہاݙا معیار ہے۔ ایہو کجھ منگدی ہاں جی بابا، جی سردار، حکم کرنا ہے۔ ایہو کجھ منگدی ہاں، میݙے بعد میݙی اے دھی۔ حسین فرمایا، میں ٻاݨ تاں لیساں جو رووے نہیں۔ جݙاں ڳل وت وس توں ٻاہر ہو ڳئی نا، تاں وت مالک دی مرضی۔ 1 سال دی یا 2 سالاں دی میری سیݨ یتیم تھی ڳئی، 56 ہجری اچ۔ یعنی سیݨ 3 سالاں دے ہن تے علی اصغر دی ماں دی ݙولی امام حسین دے گھر اچ۔ بی بی حویلی تے پہلا قدم رکھے تے بھیݨاں امام مظلوم دیاں چاچا استقبال کر کے بھرڄائی کوں حجرے تک نہیں آندا، قدم رکھدے ہاں بی بی رک ڳئی۔ حسین فرمائے، رک کیوں ڳئی ہیں؟ آہدی ہے، سردار اجازت ہووے تاں کجھ پچھاں؟ فرمایا، پچھ۔ آہدی ہے، پچھدی ایہو کجھ ہاں، او جیڑھی دیوار دا آسرا لا کے ہک 3 سالاں دی ٻچی روندی ٻیٹھی ہے، تیݙی کجھ لڳدی ہے؟ مظلوم فرمایا، میݙی دھی ہے، ایندی ماں مر ڳئی ہے۔ میݙی دھی ہے، ایندی ماں مر ڳئی ہے۔ اور ٹردے ویلے جݙاں سئیݨ ام اسحاق دنیا چھوڑی نا، سئیݨ ام اسحاق، اور جیڑھے ݙینہہ بی بی the سئیݨ ام اسحاق دی ݙولی امام حسین دے گھر وچ آئی تاں علی اکبر دی عمر ہئی 10 سال۔ ٹھیک ہے نا؟ 10 سال شہزادے پاک دی عمر ہئی۔ آؤ، آؤ، بسم اللہ، آؤ پئے۔ 10 سال علی اکبر دی عمر ہئی۔ اور بی بی ٹردے ویلے وصیت کیتی، میݙا ٻچڑا علی اکبر، میں ٹری وینی ہاں، میݙے بعد بھیݨ دی پارت ہووی، میݙے بعد بھیݨ دا خیال رکھیں۔ اور اتنا ماں دے حکم مطابق بھیݨ کوں علی اکبر پیار کرے نا، سینے تے سماوے نا، لوری ݙیوے نا۔ اور میݙی سئیݨ اتنی مانوس تھی ڳئی علی اکبر دے پیار دی نا۔ علی اکبر حویلی توں جو ٻاہر ونڄے نا، بھیݨ بھرا دے دامن اچ ہتھ پا کے آکھیا، گھر جلدی ولیں، تیݙے بغیر میکوں گھر چنڳا نہیں لڳدا۔ ہاں، جیڑھے بندے دی نگاہ میݙے پاسے ہے، میں تاں تیݙی عبادت واسطے کھڑاں۔ اے وی تاریخ اچ ملدے کہ میݙی سئیݨ روندی پئی ہووے ہا، علی اکبر دا لہجہ آواز سݨیا۔ علی اکبر ماں دے حکم مطابق پیار کیتا، جو میݙی ماں وصیت کر ڳئی ہے، بھیݨ کوں پیار ݙے۔ ایݙو 56 ہجری اچ ݙولی سئیݨ ام رباب دی آ ڳئی امام حسین دے گھر۔ تے پچھا، اے کون ہے؟ میݙی دھی ہے۔ فرمایا، حجرے بعد اچ ویساں، اگر اجازت ݙیویں تیݙی دھی کوں چاواں، تیݙی دھی کوں ہاں نال لاواں، انج پیار کراں۔ توں آہدا نا جو ایندی ماں مر ڳئی، میں اتنا پیار کریساں، ایکوں یتیمی دا درد بھل ویسی۔ بس میں ویݨ کرݨ لڳاں، سردار صاحب تشریف گھنن، میں چھوڑݨ لڳاں ممبر، سوہݨا حصہ ہو ڳیا۔ بس دعا منگی کر، ہنج او آوے جیڑھی بھیݨ بھرا دی رضا واسطے ہووے۔ ہاں ہاں، اے ذکر بڑا قیمتی ہے، اے پاک ذکر ہے۔ علی اکبر تے سئیݨ ام رباب 56 ہجری توں گھن کے 60 ہجری تک اتنا پیار کیتا علی اکبر دے ونڈے دی بھیݨ کوں۔ میݙی سئیݨ کوں یتیمی دا درد بھل ڳیا۔ اتنا پیار کیتا۔ کئیں؟ علی اصغر دی پاک اماں تے علی اکبر۔ اس وچھوڑے دی ملکہ سئیݨ کوں اتنا پیار کیتا، یتیمی دا درد بھل ڳیا۔ ہݨ میݙے تے سوال کر، بس میں ویݨ کرݨ لڳاں، کݙہیں میݙی سئیݨ کوں احساس ہی ہوئے؟ اے تھوڑی جئی عمر ہے بی بی the, تے گزری ݙکھاں اچ ہے۔ کݙہیں احساس ہی تھئے جو میں یتیم ہاں یا میݙی ماں مر ڳئی ہے؟ ہاں، پوری زندگی اچ ہک دفعہ کݙاں، 28 دی رات یا اڄ دی رات جیڑھی گزاری ٻیٹھے ہیں، 28 رجب دی رات، جݙاں حسین آکھے، جندرے لاؤ، چابیاں بیمار دے ہتھ تے رکھو، معاملہ اچ ٻہو، سفر زیادہ ہے، ٹائم تھوڑا ہے۔ او میݙے وطن آلیو، ہر بی بی تالا لیندی ہے، چابیاں بیمار دے ہتھ تے رکھ کے پیشانی تے بوسہ ݙے کے آہدی ہے، نانے دی مزار تے ݙیوا ٻالیں۔ کوئی آہدی ہے، ݙاݙی ام البنین دی پارت ہووی، پتہ نہیں آسمان ڈھٹھا کیوں نہ، زمین ختم کیوں نہ تھئی۔ ہک بی بی ہے جیڑھی تالا لیندی ہے، وت کھلیندی، وت تالا لیندی ہے، وت کھلیندی ہے۔ کون ہے؟ اصغر دی ماں ہے۔ 18 ݙینہاں دا اصغر ہاں نال لئی کھڑی ہے۔ حسین آہدن، نال نیوی ونڄݨا تاں وطن تے رہ پو، معاملہ اچ میݙیاں بھیݨاں تھک پئیاں۔ آہدی ہے، سردار، میݙی ٻہوں وݙی مجبوری ہے۔ حسین آہدن، کیڑھی مجبوری ہے؟ آہدی ہے، سامݨے ݙیکھ، بیمار مٹی تے روندی ٻیٹھی ہے، متاں میں چابیاں ہتھ تے رکھاں، آسمان دے پاسے منہ کر کے آکھے، میݙے اللہ، اڄ میݙی سکی ماں ہووے۔ شاباش، شاباش بھائی، کیݙے درداں نال ٻیٹھے روندے ہو یار۔ میݙے اللہ، اڄ میݙی سکی ماں ہووے۔ بزرگ ایویں پڑھدے رہن، چاچا جی مولا دے بزرگ عزادار ٻیٹھے۔ حسین فرمیندن، گھبرا نہیں، تالا ݙے، چابیاں میݙے ہتھ تے رکھ۔ چابیاں ڄاݨن، میݙی بیمار دھی ڄاݨے، میݙی ضعیفہ دھی ڄاݨے تے میں ڄاݨاں۔ توں میݙی کنڈ دا اولا گھن کے گزر ونڄ۔ چابیاں حسین دے ہتھاں تے آئیاں۔ چابیاں چا کے حسین دھی ݙو ٹرے۔ چاچا، دھیاں جتنیاں اوکھیاں ہوون، پیو دی تعظیم نہیں بھلدیاں۔ پیو کوں آندا ݙٹھا، سر توں چادر لہا کے مٹی تے وچھا کے آہدی کھڑی ہے، آ چادر تے ٻہہ او اکبر دا بابا، آ چادر تے ٻہہ سجاد دا بابا، آ چادر تے ٻہہ معصوماں دا بابا۔ کیڑھا عزادار جیڑھا ہائے نہ کریسی؟ حسین آہدن، ساراں دا لڳدا، تیݙا کجھ نہ لڳدا۔ آہدے جنہاں دا لڳدا ہیں، انہاں کوں نال گھدی ویندا ہیں، میں بیمار ہاں۔ سبحان اللہ۔ حوصلے نال بابا۔ جنہاں دا لڳدا ہیں، انہاں کوں نال گھدی ویندے، بس آخری ویݨ۔ میں تیݙی کجھ لڳا ہاں نا، میکوں ہی نال گھن ونڄے۔ پیو تے دھی عاشق ڳلاں اچ مصروف ہوئے۔ امام دے حکم مطابق میݙی سئیݨ پتر کوں چا کے گزرݨ لڳی۔ 14 قدماں تے ڳئی ہے، بیمار دی ڈھا نکلی ہے، اماں آپ نہیں ملدی، میکوں اصغر ملائی ونڄ۔ بی بی آہدی ہے، جیڑھے ݙینہہ دا دنیا تے آئے، ایکوں چیندی میں آں، ایکوں کھݙیندی میں آں، نہیں ملدی نہ مل، میکوں اصغر ملائی۔ ہݨ ایویں ویݨ کرنا جیویں اڄ علی دیاں دھیاں دے ہن ویݨ۔ اللہ لمبی زندگی ݙیوے لیاقت سمندواݨے کوں۔ او پڑھدے رہندن، جیڑھا تیاری تے نہیں روندا، او حسین دیاں ضرباں تے نہ رووے۔ متاں سمجھے 120 مستور ٻہہ رہی ہے، 120 جنازہ ٻہہ رہا ہے۔ اے جیندیاں کوئی نن، جیڑھیاں گھراں توں ٻاہر آئیاں۔ 120 جنازہ حسین نال لا کے وطنوں ٹرے، بس آخری ویݨ۔ اماں میکوں اصغر ملائی ونڄ۔ اصغر دی ماں انہاں قدماں تے ولی۔ انج پتر ودھایس۔ ہاں میݙی دھی اصغر آئی۔ بی بی آہدی ہے، میں منگساں کوئی نہ۔ اگر میݙے نال پیار ہیس، میں سݙینی آں تاں لڳا آسی۔ او ماتمی، او بیمار، ہتھ ودھائیں۔ رو رو کے آہدی کھڑی ہے، اصغر آ، وچھوڑے والی بھیݨ سݙیندی آئی۔ اصغر ماں دے ہتھ چھوڑین، بھیݨ دے ہتھاں تے آئے، بھیݨ چا کے ٹر پئی ہے۔ پیو دے پاسے ݙیکھ کے آہدی ہے، ساراں کوں گھدی ویندیں، منت لا ایں اصغر کوں ٹکائی ونڄ، کݙاہیں تاں ایندی وی مس لہہ پوسی، کݙاہیں اے وی جوانی چڑھ پوسی، اللہ ایکوں اولاد ݙیسی، میں چا کے کھݙیساں۔ ماتم نہیں آندا یار۔ بیمار ٹردی ودی ہے، کافی دیر گزر ڳئی۔ اکبر دا بابا کول آ کھڑے، اصغر ولا ݙے، میݙیاں بھیݨاں تھک پئیاں۔ بی بی آہدی ہے، بابا میں منگیا تاں نہیں، میں سݙے تے لڳا۔ ہݨ تساں سݙو، لڳا ڳیا، میں رکیساں کوئی نہ۔ نقشہ میں بݨینداں، پنݨا تیں آپ ہے۔ پہلے پہلے پردہ دار آئے، پردہ دار۔ علی دی وݙی دھی آئی، آ اصغر لال کربلا ڄلوں۔ ہک دفعہ پھپھی دو ݙٹھس، وت بھیݨ دو ݙٹھس، ٻئیں بھیݨ دے ڳل اچ گھٹݨ لڳ ڳئے۔ وت لاہور آلی سیݨ آئی، آ ٻچڑا کربلا ڄلوں۔ ہک دفعہ پھپھی دو ݙٹھس، وت بھیݨ دو ݙٹھس، ٻئیں بھیݨ دے ڳل اچ گھٹݨ لڳ ڳئے۔ بے اولاد پھپھی سݙے تے نہیں ڳیا، بھیݨاں سݙیندیاں رہیاں نہیں ڳیا، عباس سݙے نہیں ڳیا، اکبر سݙے نہیں ڳیا۔ او ماتمیو، آخر تے حسین آئے۔ دھی دے سامݨے ایویں ٻیٹھے جیویں نمازی تشہد اچ ٻہندا ہے۔ آہدا ہے، میں نہ منگدا نہ سݙیناں، منت لا میکوں اصغر نال کوئی ڳالھ کرݨ ݙے۔ جھکدا جھکدا حسین پتر تے جھکیا ہے، ایہو جئی ڳالھ کیتی ہے۔ اصغر ٻاہیں ودھا کے آہدے، بابا میں حاضر۔ دھی آہدی ہے، بابا کے آکھائی؟ حسین آہدن، ایہو کجھ آکھیم، توں جو اتھ ٹکدا ہیں، تیݙا تیر کان۔